ته خاموشي کي ٺڪرائيندي پاڻ سان پاڻ ڳالهايو مون. سچائي سان جستجو ڪندي پنهنجو فرض نڀايو مون. پنهنجن لاء ماکي مصري ڌارين خاطر ٽوهه بڻان ٿو. تنهنجي اندر انسان سمايل آئون انساني روح رکان ٿو. توکي غلامي ٽوڙڻ لاء هر قرباني ڏيندس مان. آزادي کي ماڻڻ لاء زهر اذيت پيندس مان. لکندس ڪي تاريخي تلفظ پلٽيو سمنڊ آ سوچن جو. دنيا ۾ انقلاب جون برپا ٻيڙو ٻيڙيون کوٽن جو. آئون هڪ زنده لاشو آهيان منهنجي تن تي چولو ناهي. دشمن جي سنڌيا تي جهاڳي پار پوڻ ڪن ٿولو ناهي. ڄڻڻ کان پوء ماريا وڃون ٿا. مرڻ کان پو پڇاڻو وري آ. مرڻ کان پو پڇاڻو وري آ. زندگي آهي يا مشڪري آ. زندگي جي سفر ۾ ارڏا ماڻهو رات جي رهزنن هٿان مارجي ويندا آهن اهو به سچ آهي ۽ اهو به سچ آهي ته هاڻ سنڌ جا باشعور ماڻهو ائين مارجن پيا جو انهن جي پوء وارثي به نٿي ٿئي. نه داد نه فرياد نه قاتل گرفتار ٿا ٿين. وقت جون وارتائون مٿان گذري وڃن ٿيون. لڙڪ لڙڪ ٿي ويل ماڻهو جڏهن به سوچي ٿو تڏهن روئي پوي ٿو. گمبٽ تعلقي جي راضي ديري واري عليقي ۾ ڳوٺ رئيس پنهل خان ڪورائي ۾ گهر تي رات جي رهزنن ڪاهه ڪئي. جساف جي نوجوان اڳواڻ فياض ڪورائي سندس والد نادر علي ڪورائي ۽ امڙ کي گوليون هڻي شهيد ڪيو ويو. سندس آخري رسمن ۾ وڏي انگ ۾ علائقي واسين شرڪت ڪئي. مادر علمي سنڌ يونيورسٽي ۾ پڙهڻ سان گڏوگڏ هو قومپرست سياست ۾ پڻ سرگرم هيو. سنڌ يونيورسٽي جساف جو جنرل سيڪريٽري فياض ڪورائي رات جي رهزنن هٿان ائين مارجي ويندو اهو ڪنهن سوچيو به نه هو. فياض سان گڏ سندس والد ۽ امڙ کي ته شهيد ڪيو ويو پر 12 سالن جي فائزه ۽ ڇهن سالن جي رحيما کي به گوليون هڻي زخمي ڪيو ويو. درياء جيڏي دل رکندڙ فياض ڪورائي کي سندس شاگرد دوست توڙي قومي ڪارڪن درياء خان جي نالي سان به سڏيندا هئا. ناانصافين جي خلاف سراپا جدوجھد رهندڙ نوجوان شاگرد اڳواڻ فياض ڪورائي کي ائين ماريو ويو آهي جو انصاف جون اکيون به روئي پيون آهن. ناانصافين جي ديس ۾ انصاف ڀلا ڪڏهن ڪنهن کي پلئه پيو آهي جو هاڻ فياض سان انصاف ٿي سگهندو پر پوء به مطالبو اهو ئي رکجي ٿو ته قاتلن کي گرفتار ڪري سخت کان سخت سزا ڏني وڃي. عيسيٰ نگر نگر ڦهلايان الله نگر نگر ڦهلايان مان وو مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان مان. تنهنجي آ مٽيء منجهه ملان جي تنهنجي آ مٽيء منجهه ملان جي آگ ڀليرا ڀايان الله باغ ڀليرا ڀايان مان وو مٽي ماٿي لايان مان مٽي ماٿي لايان.